الله الرحمن الرحیم یا ایها الذین آمنوا و ایمان والو قو انفسکم بچ کئی تاسو ځانونه خپل و آلیکم او آل و عیال خپل خپلوان خپل اولاد خپل نارن دورنا وقودها الناس والحجارة خشاک داغی بوی خلق او گٹی علیا پاغی باندی ملائکتن ملائکتی غلازن سخت طبیعت والا شداد مضبوط بدن والا لا یعصون اللہ خلاف نکی دا اللہ ما پاغسکی امرهم چوکو مکڑشی دیتا ویفعلون ما یؤمرون او کئی آغا چوکو مکڑشی دیتا یا ایو الذین کفروا اے آغا کسانو چی کفر مکڑ دے لا تعتذر اليوم بانی مکوئی نن رضا انما تجزونا یقینا بدل در کی دلشی تاسولا ما کنتم تعملون باغ سبانی جتاسو عمل کاؤ یا ایو الذین آمنوا ایمان والو توبو الاللہ توبو باسی اللہ تا توبتا نسوحا توبت اخلاص آسا قریب دے ربکم ربستاسو ایو کفرانکم دا چلری کستاسونا سیئاتکم تکلیفون استاسو ویدخلکم او دن کتاسولا جنات باغنتا تجری چی بئیگی با من تاتی الانہارو لاندی داغین ولی یوما پاغرز باندی لا یخزی اللہ النبی چی نرسوا کئی اللہ پیغمبر لرام والذین کسانو لا آمنو چی ایمان روڑ دے ماہود سرا نورهم رناد دی یسا زیبا بین ایدیم مخید دینا و بی ایمانیم او پخی طرف دینا یقولون وائبا ربنا ورب زمنگا اتمم لنا نورنا پورو ساتی منگ لرا رنا زمنگا وافر لنا و بخنو کی منگتا انکا علا کل شئین قدیر یقینا تی پار یو سزبانی قدرت والا یا ایوہ النبی و پیغمبرا جاہد الکفارا جہادو کا کافرانو سرا والمنافقین و منافقانو سرا واغلظ علیہم او سختیو کپ دی باندی ومأواهم جہنم و زید دی جہنم و بیس المصیر او بد زید دی گرزیدو